علی حیدر چلے چھری تن عشق والے نہ چکنے دے نہ زور دے نہ چکنے دے نہ زور دے بہارا تی پکارا ڈاٹھا مجھے ستایا اکبر کیوں نے آیا ویرون کیوں نے آیا یہاں راتی پکارا ڈاڈھا مجھے ستایا اکبر کیوں نے آیا ویرون کیوں نے آیا منگا روز دعائی اکبر مان جوانی تیری بھول دین میں کو سونا شکل نورانی تیری بھول دین میں کو سونا شکل نورانی اکھارا دے بچھایوں تانگا مار مکایا اکبر کیوں نے آیا ویرون کیوں نے آیا یہاں راتی پکارا ڈاٹھا مجھے ستایا اکبر کیوں نے آیا ویرون کیوں نے آیا او تیری بھول دین بولی ہاویں مٹھڑا بلندا او تیری بھول دین بولی ہاویں مٹھڑا بلندا ہاویں عملی دا جایا رج رج حال ونڈے دا دل دیا دل وچ رہیاں نویں کوئی راز دسایا اکبر کیوں نے آیا ویرون کیوں نے آیا اکبر کیوں نے آیا ویرون تو رہبر حسن دی نگری دا میں شیر نال کاری نذیر احمد کو میں دساں ذرا توجہ کرے سنا تو رہبر حسن دی نگری دا تو رہبر حسن دی نگری دا دیدار کرا میرا حج تھی وے پا برکے میم دے محبوبا پا برکے میم دے محبوبا ہتھ پیر جمع میرا حج تھی وے تیرے حسن جمال دی حد کہنی تیرے حسن جمال دی حد کہنی ذرا پردہ ہٹا میرا حج تھی وے ناشاد میں اجڑی کو بھاگ لگم میرے وہڑے آ میرے وہڑے آ میرا حج تھی وے میرے وہڑے آ میرا حج تھی وے
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا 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 صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم الصلاة والسلام عليك سارے دوست محبت نال پڑھو سیدی یا رسول اللہ الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين الصلاة والسلام عليك يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا نور الله صلى الله عليه وآله وسلم حضرات زیوکار پیارے دوستو اج دا یہ پاکیزہ پروگرام سونا پروگرام اے نورانی محفل وجدانی محفل رحمانی محفل میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے اندر منعقد کیتی گئی ہے اس محفل دے پروگرام دے بناون والے سجاون والے استاد محمد صدیق صاحب استاد نذیر احمد صاحب استاد غلام شبیر صاحب استاد محمد حنیف صاحب اپنے والدین بابا محمد عظیم مرحوم مغفور در روح کو عیسیٰ علیہ ثواب پہنچاون واسطے یہ سونا پروگرام دا انعقاد کیتا یہ سونی محفل سجائی بنائی دوست احباب کو رشتہ داراں کو سب نو بلایا اللہ رسول دا ذکر کرن واسطے تے سنن واسطے وی تمام دوست احباب موجود ہیں کچھ دوست انتظار وچ ہیں پہنچن والے ہیں کچھ مہمان علماء کرام جنہاں دا پروگرام جنہاں دے کینو ٹائم کیتا گئے اللہ رسول دا ذکر اذکار سنن واسطے انشاءاللہ او وی پہنچن والے ہیں اللہ تعالیٰ خیر و عافیت دے نال انہاں کو گھنا وے پیارے دوستو اے محفلاں بابرکتاں محفلاں ہیں اے قبولیت دیاں گھڑیاں ہیں انہاں نیک محفلاں دے وچ آونا باونا پڑھنا سننا بہت بڑی سعادت ہے اللہ تعالیٰ اے نیک محفلاں نصیب فرماوے پیارے دوست جڑے انتظار چن گھر وچ مہمان بیٹھن یا اس محفل دے جڑے مالک ہن انہاں کو اپیل گزارش ہے کہ تسا آتے خود باسو تول باقی مہمان وی باسن پروگرام شروع ہے تلاوت کلام پاک وی تھی گئی ہے سنا خانی وی حضور دی تھیندی پئی ہے انشاءاللہ علماء دا بیان وی ان قریب شروع تھی ون لائے ہو بھی سن سوں تمام دوست باوضو ہو کے معدبانہ ای پاکیزہ محفل دے اندر تشریف گھن آؤ تو ہری انتظار ہے جڑے دوست موجود بیٹھن پیارے آقا دی ذات درود پاک پڑھن آپا پروگرام کو چلاؤں تے انشاءاللہ ذکر رسول تھیندا راسی خیر و عافیت دا ذکر تھیندا راسی تے انشاءاللہ دوست احباب میں جلد و جلد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن ما كان على النبي من حرج فيما
الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا وكفى بالله حسيبا ما كان محمد أبا ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين درود پاک پیارے آقا دی ذاتی صلی اللہ علیک یا یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ اے میم کریم دی برکت ہے اے میم کریم دی برکت ہے اج گھر گھر وچ ملا دے فرش اتے کیا رشاتے محبوب میٹھے دی یاد ایک گھر ابلیس دے غمی ہے ایک گھر ابلیس
ਕਮੀ ਹੈ ਹਰ ਮੋਮਿਨ ਦਾ ਦਿਲ ਸ਼ਾਦ ਗੁਲ ਸ਼ਾਦ ਜਿੱਥਾਂ ਮਿਲਾਦ ਹੋਵੇ ਉਹ ਸਮਝੀ ਘਰ ਆਬਾਦ ਗੁਲਸ਼ਾਦ ਜਿੱਥਾਂ ਮਿਲਾਦ ਹੋਵੇ ਗੁਲਸ਼ਾਦ ਜਿੱਥਾਂ ਮਿਲਾਦ ਹੋਵੇ ਉਹ ਸਮਝੀ ਘਰ ਆਬਾਦ ਇਹ ਮਿਲਾਦ ਹੈ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਦਾ ਇਹ ਮਿਲਾਦ ਹੈ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਦਾ ਜੈ ਜਸ਼ਨ ਮਨੇ ਉਹਦੇ ਖੈਰ ਹੋਵੇ ਲਜਪਾਲ ਨਬੀ ਦੀ ਸ਼ਾਦੀ ਵਿੱਚ ਜਿਹੜਾ ਟੁਰਦੇ ਆਏ ਉਹਦੇ ਖੈਰ ਹੋਵੇ ਈ ਪਾਕ ਨਬੀ ਦੀ ਸ਼ਾਦੀ ਵਿੱਚ ਜੈ ਜੋ ਕੁਛ ਲੈ ਉਹਦੀ ਖੈਰ ਹੋਵੇ ਖੁਸ਼ਹਾਲ ਮੁਬਾਰਕ ਮੈਂ ਆਧਾਂ ਜੈ ਮਿਲਾਦ ਮਨੇ ਉਹਦੀ ਖੈਰ ਹੋਵੇ ਖੁਸ਼ਹਾਲ ਮੁਬਾਰਕ ਮੈਂ ਆਧਾਂ ਜੈ ਮਿਲਾਦ ਮਨੇ ਉਹਦੀ ਖੈਰ ਹੋਵੇ ਮਿੱਠੜੇ ਬੋਲ ਮੁਹੰਮਦ ਦੇ ਰੱਬ ਦੇ ਢੋਲ ਮੁਹੰਮਦ ਦੇ ਮਿੱਠੇ ਮਿੱਠੇ ਬੋਲ ਸਈ ਮਿੱਠੇ ਮਿੱਠੇ ਬੋਲ ਮੁਹੰਮਦ ਦੇ ਰੱਬ ਦੇ ਢੋਲ ਮੁਹੰਮਦ ਦੇ ਨਾਰਾਏ ਤਕਬੀਰ ਨਾਰਾਏ ਰਿਸਾਲਤ ਨਾਰਾਏ ਖਿਲਾਫਤ ਨਾਰਾਏ ਹੈਦਰੀ ਉਲਮਾਏ ਅਹਿਲ ਸੁਨਨਤ ਕਾਰੀ ਅਬਦੁਲ ਗਫਾਰ ਸਈਦੀ ਸਾਹਿਬ ਆਫ ਬਹਾਵਲਪੁਰ ਨਾਰਾਏ ਤਕਬੀਰ ਨਾਰਾਏ ਰਿਸਾਲਤ ਨਾਰਾਏ ਖਿਲਾਫਤ ਨਾਰਾਏ ਹੈਦਰੀ ਜਿਸਨੇ ਈਦ ਮਿਲਾਦੁਲ ਨਬੀ ਉਲਮਾਏ ਅਹਿਲ ਸੁਨਨਤ ਨਾਰਾਏ ਤਕਬੀਰ ਨਾਰਾਏ ਰਿਸਾਲਤ ਨਾਰਾਏ ਖਿਲਾਫਤ ਨਾਰਾਏ ਹੈਦਰੀ ਉਲਮਾਏ ਅਹਿਲੇ ਸੁਨਨਤ ਜਨਾਬ ਹਜ਼ਰਤ ਅਲਾਮਾ ਮੌਲਾਨਾ ਕਾਰੀ ਅਬਦੁਲ ਗਫਾਰ ਸਈਦੀ ਸਾਹਿਬ ਆਫ ਬਹਾਵਲਪੁਰ ਇੰਤਜ਼ਾਰ ਦੇ ਘੜੀਆਂ ਭਾਈ ਖਤਮ ਹੋਇਆ ਤਮਾਮ ਦੋਸਤ ਜਲਦ ਔਰ ਜਲਦ ਪਿੰਡਾਲ ਦੇ ਅੰਦਰ ਤਸ਼ਰੀਫ ਗਿਣ ਆਓ ਪਿਆਰੇ ਦੋਸਤ ਉਲਮਾਏ ਕਿਰਾਮ ਪਹੁੰਚ ਚੁੱਕੇ ਹਨ ਜਲਦੀ ਪਹੁੰਚਣ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੋ ਅੱਗਾ ਅੱਗਾ ਥਿਓ ਪਿਆਰੇ ਦੋਸਤੋ ਦਰੂਦ ਪਾਕ ਪੜ੍ਹਦੇ ਹੋ ਪਿਆਰੇ ਆਕਾ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਦੇ ਕਰੀਬ ਥੀਂਦੇ ਹੋ ਮਿੱਠੜੇ ਬੋਲ ਮੁਹੰਮਦ ਦੇ ਰੱਬ ਦੇ ਢੋਲ ਮੁਹੰਮਦ ਦੇ ਰੱਬ ਦੇ ਕੁੱਲ ਖਜ਼ਾਨੇ ਦੀਆਂ ਰੱਬ ਦੇ ਕੁੱਲ ਖਜ਼ਾਨੇ ਦੀਆਂ ਕੁੰਜੀਆਂ ਕੋਲ ਮੁਹੰਮਦ
رب دے ڈھول محمد دے بن قرآن حدیث گئے بن قرآن حدیث گئے سارے بول محمد دے سارے بول محمد دے رب دے ڈھول محمد دے ہن خالق حسن حسین بنائے محبوب دے حسن تو ود کے نہیں لکھ یوسف حسن دا مان کرے محبوب دے حسن دا اد کے نہیں جڑا منکر ہے میاں نور نبی دا جڑا منکر ہے نور نبی دا اکو جان آدم دی جد کے نہیں بس مکدی گال امین مکوں محبوب دے حسن تو ود کے نہیں مٹھڑے بول محمد دے رب دے ڈھول محمد دے انہ کولو فرشتیاں او کی پوچھنا انہ کولو فرشتیاں کی پوچھنا بیٹھے جڑے کول محمد دے بیٹھے جڑے کول محمد دے رب دے ڈھول محمد دے مدتا گزریاں آسا وچ مدتا گزریاں تانگا وچ چلیے کول چلیے کول محمد دے رب دے ڈھول محمد دے مٹھڑے بول سائی میٹھے میٹھے بول محمد دے رب دے ڈھول محمد دے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جشن عید میلاد النبی علماء اہل سنت شناخوان رسول محمد رمضان صاحب دوستو سونی محفل اللہ حضور مقبول فرماوے جیندا اور سمنائی بیٹھے ہیں اللہ تعالیٰ قبر کو جنت پاک بڑھاوے عاشق رسول بندہ ہا میں فقیر نال پیار کریندا ہا بیاد عاشقاں دا مقام اوے عاشق بندے ہیں میلاد منے نے عاشقاں دا مقام کیا ہے دی حشر دے معاشر دے لوگ زندہ تھی سن نبی دے نا دے دیوان والے نبی انہاں دی شفاعت کرے سی تے شاعر نے کلم چا دے کیا لکھے درود پاک پڑھ چار منٹ دی حاضری
بہترین خطیب قاری صاحب عبدالغفار سیدی صاحب بھال پتہ تشریف گھن ہیں بیان انہاں دا سن سو میں اب تے گھر دا بندہ ہاں آہا جدوں دن حشر تے سوال ہون گے ہمی ساڈے آمنا دے لال ہون گے جدوں دن حشر تے سوال ہون گے ہمی ساڈے آمنا دے لال ہون گے ہمی ساڈے آمنا دے لال ہون گے جنت رو جاوے دی سواری آپ دے اگے اگے حضرت بلال ہون گے اگے اگے حضرت بلال ہون گے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری قاری عبدالمصطفی سیدی صاحب جڑے علاقے دے چک دے امام خطیب ہیں جدوں دن حشر تے سوال ہون گے ہمی ساڈے آمنا دے لال ہون گے جڑے پڑھدے درود صدا آپ تے جنتاں دے وچ یار جنتاں دے وچ یار نال ہون گے ہمی ساڈے آمنا دے لال ہون گے جدوں دن حشر تے سوال ہون گے ہمی ساڈے آمنا دے لال ہون گے ساڈے بخشن لئی خدا دے سامنے سیاداں دے سونے سونے سیاداں دے سونے سونے بال ہون گے ہمی ساڈے آمنا دے لال ہون گے ہمی ساڈے آمنا دے لال ہون گے ہر کسے نو اپ آپ پئی ہووے گی کیا مت میدان سی نفس نو سیدھا عالم عالم ہو سی ہر کسے نو اپ آپ پئی ہووے گی مصطفیٰ نو ساڈے تا خیال ہون گے مصطفیٰ نو ساڈے تا خیال ہون گے ہمی ساڈے آمنا دے لال ہون گے جدوں دن حشر تے سوال ہون گے سدائے درود کی آتی رہے گی جنہیں سن کر دل شاد ہوتا رہے گا خدا اہل سنت کو آباد رکھے محمد وسلم کا میلاد ہوتا رہے گا ہوں انشاءاللہ استاد امام صاحب جناب قاری غلام مصطفیٰ صاحب سعیدی صاحب سارے استاد انہاں کو انشاءاللہ مائک پیش کرنے ہیں وہ اپنے انشاءاللہ خیال دے اظہار فرمے سے انہاں دے بعد وقت جناب سارے مہمان استاد محترم انہاں دے دوستو انتظامیہ تو علاوہ جتنے مستری صاحبان گھر وچ تشریف فرمائیں مہربانی کر کے اتنی دور علماء کرام تشریف لا چکے ہیں سارے مہمان عالم دین پاکستان دے عظیم خطیب اہل سنت دے نامور خطیب حضرت علامہ مولانا عبدالغفار
ਸਈਦੀ ਸਾਹਿਬ ਇਹ ਇਤਨਾ ਪੰਥ ਕਰਦੇ ਆਪਣੇ ਮਹਿਫਿਲ ਵਿੱਚ ਤੁਸੀਂ ਫਰਮਾਇਨ, ਜਿਹੜੇ ਮੇਜ਼ਬਾਨ ਉਹ ਹਾਲੀ ਇੰਤਜ਼ਾਰ ਵਿੱਚ ਖੜੇ ਨੇ। ਸਾਡੇ ਮੁਲਕ ਦੇ ਇਹ ਬੜੇ ਮਸਰੂਫ ਖਤੀਬ ਹਨ, ਅੱਲਾ ਦਾ ਬੜਾ ਕਰਮ ਇਹਨਾਂ ਤੇ, ਤੁਸੀਂ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰਕੇ ਟਾਈਮ ਕੱਢ ਕੇ ਆਓ, ਆਪ ਦਾ ਬਿਆਨ ਵੀ ਸੁਣੋ। ਅੱਜ ਜੋ ਬੈਠੇ ਨੇ ਕੁਛ ਸੁਣਾਵਣ ਕੀਤਾ ਬੈਠੇ ਨੇ, ਤੇ ਤੁਸੀਂ ਆਸੋ ਤਾਂ ਸਾਈਆਂ ਦਾ ਮੈਂ ਪ੍ਰੋਗਰਾਮ ਸ਼ੁਰੂ ਕਰਾਵਾਂ। ਮਿਹਰਬਾਨੀ ਕਰੋ, ਜਲਦੀ ਆਉਣ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਫਰਮਾਓ। ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ, ਹੱਕ ਚਾਰ ਯਾਦ, ਅਲਹਮਦੁਲਿਲਾਹ الحمد لله وكفى والصلاة والسلام على أفضل الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه أولي الصدق والصفا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ورفعنا لك ذكرك آمنت بالله صدق الله العظيم قال الله تبارك وتعالى في شان حبيبه ومحبوبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ حشرت يا مصطفى عباد شایا تیریا سبحان اللہ تو زبردستی کھواونی پوسی کیوں خاموشی ہے تواڈی یار ذرا تھوڑے تھوڑا اگر تھیو نا درود پڑھ کے اگر تھیو محبت فرماؤ ماشاءاللہ ਇਹ ਜਗ੍ਹਾ ਖਾਲੀ ਛੋੜੋ ਨਾ, ਜ਼ੌਕ ਨਹੀਂ ਬਣਦਾ ਪਿਆ, ਬੰਦੇ ਥੋੜੇ ਹੋਣ ਜਾਂ ਤੇ ਇਹ ਕੋਈ ਸਰਕਾਰ ਨਹੀਂ, ਬੰਦੇ ਬਾਜ਼ੌਕ ਹੋਵੇ ਤੇ ਗੱਲ ਤਾਂ ਬਣਦੀ ਹੈ। ਇਹ ਥੋੜੇ ਬੰਦਿਆਂ ਦੀ ਜਾਂ ਜ਼ਿਆਦਾ ਦਾ ਮਸਲਾ ਨਹੀਂ, ਅਸਰ ਹੁੰਦਾ ਮੁਹੱਬਤ ਤੇ ਇਸ਼ਕ ਦਾ ਮਸਲਾ। ਤੇ ਸਾਮੀਨ ਭਾਵੇਂ ਥੋੜੇ ਹੋਵੇ ਨਾ ਤੇ ਮੁਹੱਬਤ ਵਾਲੇ ਹੋਵੇ ਨਾ ਤੇ ਉਹਨਾਂ ਕੋਲ ਬਿਹਤਰ ਹਨ ਜਿਹੜੇ ਬੇਜ਼ੌਕ ਬੈਠੇ ਹੋਣ। ਮਜਮਾ ਸਾਰਾ ਹੋਵੇ ਤੇ ਬੇਜ਼ੌਕ ਨੂੰ ਕਿਆ ਕਰਨਾ, ਉਹਨਾਂ ਕੋਲ ਪੁੱਤਰ ਹੋਵੇ ਇੱਕੋ ਚੰਗਾ ਉਹ ਸੌ ਤੋਂ ਬਿਹਤਰ ਹੈ। ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਕੰਜੂਸੀ ਕਿਹੜੀ ਸ਼ਾਇਦ ਹੀ ਕਰਦੇ ਪਿਓ, ਹਜ਼ੂਰ ਦੇ ਦੇਖਰੇ ਚ ਆਏ ਬੈਠੇ ਖੁਸ਼ ਥੀ ਤੇ ਬਵੋ, ਚਿਹਰਿਆਂ ਤੇ ਨੂਰ ਆਵੇ, ਮੁਹੱਬਤ ਦਾ ਇਜ਼ਹਾਰ ਥੀਵੇ, ਸਰਕਾਰ ਦੇ ਦੇਖਰੇ ਚ ਖੁਸ਼ ਬੈਠਣ, ਪਰੇਸ਼ਾਨ ਥੈ ਬੈਠੇ, ਕੀ ਵਜ੍ਹਾ? ਹਸ਼ਰ ਤਾਈਆ ਮੁਸਤਫਾ ਏ ਬਾਦਸ਼ਾਹ ਤਾਰੀਕ ਜੋ ਕਰੀ ਗਏ ਤਾਰੀਕ ਜੋ ਕਰੀ ਗਏ ਆਕਾ ਦਾਇਆ ਤੇਰੀਆਂ ਹਸ਼ਰੇ ਤਾਈ ਯਾ ਮੁਸਤਫਾ
مصطفیٰ اے بادشاہیاں تیریاں پیار کی تنج خدا اے نال تیرے سونے پیار کی تنج خدا اے نال تیرے سونے تلیاں چمایا تیریاں نوریاں دے شاکلو تلیاں چمایا تیریاں حساب حاکم بھول گئے لیکن میں ان لفظ نال الفاظ نہیں کیتا میں اپنی طرف ہوں دی کوئی تصحیح سمجھ کے جو جملہ لکھا ہے میں پڑھ داں جو میں تصحیح سمجھیے کیونکہ فرشتے بھولن تو نوری مخلوق اللہ دی وہ بھول دے نہیں لیکن جتھے حضور دی بات آونے فرشتے بھی اتھے رک ضرور وینے میں جو تصحیح کی حساب حاکم رک گئے حساب زندہ کرن تے رک گئے کہ یار بندہ تو حضور دا غلام آ گیا بھلے نہیں کہ فرشتہ بھلن حساب حاکم رک گئے تے داد دے حساب حاکم رک گئے تے داد دیوان لگ پئے حشر وچ میں جدی اناں نعتاں سنایا حشر وچ میں جدی اناں نعتاں سنایا تیریاں تر گئے جو کر گئے آقا حشر تائی یا مصطفیٰ اے بادشاہیاں تیریاں اللہ تعالی جل شانہ دی حمد و ثنا بے شمار درود دے نذرانے احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک تے بعد حمد و صلات اللہ سونا اپنا سارے اندھی حاضری کو اپنی عظیم بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے دوستان گرامی سنڈے دے پیو سٹیج دے اتے سارے مسلک دے نامور اور عظیم خطیب سارے مسلک دا سرمایہ میرے محترم برادر مکرم برادر اکبر حضرت علامہ مولانا قاری عبدالغفار صاحب سعیدی دامت برکاتم العالیہ خوش قسمتی ہے سارے درمیان تشریف فرمائیں اللہ تعالیٰ آپ دے علم آپ دی زندگی آپ دی صحت وچ زور بیان وچ صدقہ صوت داؤدی دا برکتاں عطا فرمائے کریم اللہ آپ دا سایہ با پایا دا دیر اہل سنت قائم و دائم رکھے اے
ਸਾਡੇ ਉਲਮਾ ਇਹ ਸਾਡੇ ਮਸਲਕ ਦਾ ਸਰਮਾਇਆ ਹੈ। ਇਹ ਨਬੀ ਸਿੰਘ ਦੇ ਜ਼ਿਕਰ ਦੀ ਡਿਊਟੀ ਜਾਂਦੀ ਜਾਂਦੀ ਲੱਗੀ ਹੈ ਨਾ, ਜਿਵੇਂ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੀ ਹੁਕਮ ਦੇ ਨਾਲ ਉਹ ਸੋਹਣੀ ਨਿਭੇਂਦੇ ਵਧਣ। ਨਬੀ ਸਿੰਘ ਦੇ ਆਸ਼ਕਾਂ ਕੋ ਮੈਂ ਮੇਰੀ ਆਪ ਜੀ ਇਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਬੜੀ ਅਕੀਦਤ ਅਤੇ ਮੁਹੱਬਤ ਹੈ ਦਿੱਲੀ ਤੌਰ 'ਤੇ। ਆਪ ਦਾ ਹਰ ਆਉਣ ਵਾਲਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਮੈਂ ਬਗੌਰ ਦੇਖਦਾ ਵੀ ਹਾਂ, ਅਤੇ ਉਹਦੇ ਉੱਤੇ ਮੈਂ ਕਰਾਂ ਕਰਾਂ ਆਪਣੀ ਤਰਫੋਂ ਇਹਨਾਂ ਦੇ ਕਮੈਂਟ ਵੀ ਲਿਖ ਛੁੜਿਆ ਨਾ ਬੜੇ ਅੱਛੇ, ਜਿਹਨਾਂ ਆਪ ਮਦੀਨੇ ਸ਼ਰੀਫ ਬੈਠੇ ਹਨ ਅਤੇ ਮੈਂ ਦੁਆਈ ਵੀ ਲਿਖ ਛੋੜੀਆਂ ਹਨ। ਤਾਂ ਹਜ਼ਰਾਤ ਦੀ ਵਕਾਰ, ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਆਪ ਦੇ ਸਾਹਮਣੇ ਮੇਰੀ ਹਾਜ਼ਰੀ ਵੀ ਕਬੂਲ ਫਰਮਾਏ ਅਤੇ ਇਹਨਾਂ ਦਾ ਆਉਣਾ ਵੀ ਸਾਡੇ ਵਿੱਚ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਕਬੂਲ ਫਰਮਾਏ। ਵੈਸੇ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦੇ ਜ਼ਿਕਰ ਜਿਹੜਾ ਵੀ ਆਉਂਦਾ ਖੁਸ਼ ਨਸੀਬ ਹੁੰਦਾ, ਜਿਹੜਾ ਵੀ ਆਉਂਦਾ ਕੁਛ ਮਹਿਫਲਾਂ ਐਸੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਜਿਹਨਾਂ ਮਹਿਫਲਾਂ ਦੇ ਅੰਦਰ ਜਿਹੜਾ ਲੰਘ ਆਵੇ ਖੁਸ਼ ਨਸੀਬ ਹੁੰਦਾ। ਅੱਛਾ, ਜਿਹੜਾ ਮਹਿਫਲ ਦੀ ਨੀਅਤ ਕਰਕੇ ਆਵੇ ਉਹ ਤਾਂ ਖੁਸ਼ ਨਸੀਬ ਹੁੰਦਾ ਹੈ, ਤੇ ਕੋਈ ਇਵੇਂ ਮਜਬੂਰੀ ਕਿਉਂ ਆਵਜੇ ਉਹ ਵੀ ਖੁਸ਼ ਨਸੀਬ ਹੁੰਦਾ। ਸੋਹਣੇ ਨਬੀ ਦੇ ਜ਼ਿਕਰ ਦੀ ਮਹਿਫਲ ਵਿੱਚ ਕੋਈ ਬੰਦਾ ਮਜਬੂਰੀ ਤੋਂ ਆਵਜੇ ਵੀ ਕਹਿ ਬੰਦੇ ਕੋ ਮੁਹੰਮਦ ਸਦੀਕ ਨਾਲ ਕੰਮ ਆਈ ਤੇ ਅੱਗਾਂ ਅੱਗੂ ਮਹਿਫਲ ਆਈ ਨਾ, ਉਹਦਾ ਇਰਾਦਾ ਹੀ ਮਹਿਫਲ ਚ ਆਵਣ ਦਾ ਨਾ ਉਹਦੀ ਨੀਅਤ ਹੀ ਮਹਿਫਲ ਚ ਆਵਣ ਦੀ। ਕਿਬਲਾ ਸ਼ਮਸੀ ਸਾਹਿਬ ਹੋ ਗਿਆ ਫਸ, ਹੁਣ ਉਹ ਮਜਬੂਰੀ ਆਈ ਉਹ ਕੋਈ ਕੰਮ ਆਈ ਹੁਣ ਉਹ ਬਹਿ ਗਿਆ, ਔਖੇ ਸੌਖੇ ਹੀ ਮੈਂ ਬੈਠਾ ਵੀ ਇੱਥੋਂ ਹੁਣ ਮਹਿਫਲ ਖਤਮ ਥੀਵੇ ਤੇ ਮੈਂ ਟੱਕਰਾਂ ਤੇ ਵੰਜਾਂ, ਭਾਵੇਂ ਇਵੇਂ ਵੀ ਬੈਠਾ ਹੈ। ਅੱਲਾਹ ਕਹਿੰਦੇ ਇਹਦਾ ਆਉਣਾ ਵੀ ਲਿਖੋ। ਬੋਲ ਪਾਓ ਯਾਰ, ਤੁਸੀਂ ਤਾਂ ਨੀਅਤ ਨਾ ਲਾਇਆ ਬੈਠੇ ਵੇ, ਬੋਲੋ ਤਾਂ ਸਹੀ, ਇਹਦਾ ਆਉਣਾ ਵੀ ਲਿਖੋ। ਫਰਿਜ਼ ਮੌਲਾ ਆਇਆ ਤਾਂ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਕਿਉਂ ਨਹੀਂ, ਇਹ ਤਾਂ ਆਪਦੇ ਕੰਮ ਪਰ ਆਇਆ, ਇਹ ਤਾਂ ਦੁਨੀਆਦਾਰੀ ਦੇ ਚੱਕਰ ਚ ਫਸਾ ਬੈਠਾ ਤੇ ਆਇਆ, ਲਿਆਦਾ ਮਜਬੂਰੀ ਕਿਉਂ ਆਇਆ ਬੈਠਾ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਜੱਲਾ ਸ਼ਾਹ ਨੂੰ ਫਰਮਾਇਆ ਆਇਆ ਕਿੱਥੇ ਬੈਠਾ। ਮੈਂ ਹੁਣ ਹੀ ਕੋ ਦੇਖਾਂ ਜਾਂ ਇਹਦੇ ਮਸਲੇ ਕੋ ਦੇਖਾਂ ਜਾਂ ਇਹਦੀ ਮਜਬੂਰੀ ਕੋ ਦੇਖਾਂ, ਮਹਿਬੂਬ ਦੇ ਜ਼ਿਕਰ ਕੋ ਦੇਖਾਂ। ਜਿੱਥੇ ਸੋਹਣੇ ਦਾ ਜ਼ਿਕਰ ਹੋਵੇ ਉੱਥੇ ਰੱਬ ਦੀ ਰਹਿਮਤ ਵਸਦੀ ਹੈ, ਤੇ ਇਹ ਮਹਿਫਲਾਂ ਦੇ ਅੰਦਰ ਇਹੋ ਸਮੇਂ ਪ੍ਰੋਗਰਾਮਾਂ ਦੇ ਅੰਦਰ ਆਉਣ ਵਾਲਾ ਕੋਈ ਸ਼ਕੀ ਨਹੀਂ ਰਹਿੰਦਾ, ਸਈਦ ਬਣਵੈਂਦਾ ਹੈ, ਉਹ ਮੁਕੱਦਰਾਂ ਵਾਲਾ ਬਣਵੈਂਦਾ ਹੈ, ਉਹ ਖੁਸ਼ ਨਸੀਬ ਬਣਵੈਂਦਾ ਹੈ, ਇਹ ਮਹਿਫਲ ਚ ਆਉਂਦਾ ਹੈ ਅੱਲਾ ਰੰਗ ਲਾ ਲੈਂਦਾ। ਇਹ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦੀ ਜ਼ਿਕਰ ਦੀ ਮਹਿਫਲਾਂ ਸਜੇਂਦੇ ਵੀ ਉਹ ਹਨ ਜਿਹਨਾਂ ਕੋ ਉਡੂ ਮਨਜ਼ੂਰੀ ਮਿਲਦੀ ਹੈ। ਹਦੀਸ ਪਾਕ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਜੁਮਲਾ ਹੈ, ਨਬੀ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ, ਮਨ ਅਹੱਬਾ ਸ਼ਾਇਅਨ ਅਕਸਰਾ ਜ਼ਿਕਰਹੂ, ਜੇ ਕੋ ਜਿਹਦੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਥੀ ਵੈਂਦੀ ਹੈ ਵੱਲ ਹੁੰਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰੇਂਦਾ ਹੈ। ਤੁਸੀਂ ਆਮ ਤੌਰ 'ਤੇ ਡਿੱਠਾ ਹੋ ਸੀ ਬੰਦੇ ਦਾ ਇੱਕ ਫਿਤਰਾ 'ਤੇ ਹਰ ਬੰਦੇ ਕੋ ਕਹਿ ਨਾ ਕਹਿ ਚੀਜ਼ ਨਾਲ ਲਗਾਓ ਜ਼ਰੂਰ ਥੀ ਹੈ, ਇਹ ਵੀ ਇਨਸਾਨੀ ਇੱਕ ਤਕਾਜ਼ਨ, ਇਹ ਲਗਾਓ ਬੰਦੇ ਦਾ ਜਿਸ ਪਾਸੇ ਚੱਲ ਪਵੇ, ਅੱਲਾ ਕਰੇ ਸਾਡਾ ਲਗਾਓ ਸੋਹਣੇ ਪਾਸੇ ਚੱਲੇ, ਇਹ ਸਾਡੇ ਇਸ਼ਕ ਦੀ ਤਾਰ ਹਜ਼ੂਰ ਨਾਲ ਜੁੜ ਵਜੇ, ਬੰਦਾ ਖੁਸ਼ ਨਸੀਬ ਹੈ, ਅੱਲਾ ਨਾਲ ਜੁੜ ਵਜੇ ਮੁਕੱਦਰਾਂ ਵਾਲਾ ਹੈ, ਦੀਨ ਦੇ ਨਾਲ ਜੁੜ ਵਜੇ ਔਰ ਖੁਸ਼ ਨਸੀਬ ਹੈ, ਇਹ ਮੁਹੱਬਤ ਦੀ ਗੱਲ ਹੈ, ਤੇ ਇਹ ਤਾਰ ਅੱਲਾ ਕਰੇ ਪੁੱਠੇ ਪਾਸੇ ਨਾ ਜੁੜੇ। ਹੁਣ ਮੈਂ ਡਿੱਠਾ ਕਈ ਮਸਾਇਲ ਆਉਂਦੇ ਨੇ ਕਿਬਲਾ, ਲੋਕਾਂ ਦੇ ਰੋਹ ਪਾਉਂਦੇ ਨੇ ਜੋ ਇੱਕ ਪੁੱਤਰ ਕਬੂਤਰਾਂ ਤੋਂ ਕਿਬਲਾ ਵੇਲਾ ਨਹੀਂ ਥੀਂਦਾ, ਨਾ ਉਹ ਕੋਈ ਘਰ ਦੀ ਫਿਕਰ ਹੈ, ਨਾ ਉਹ ਕੋਈ ਪਿਓ ਤੇ ਮਾਂ ਦੀ ਫਿਕਰ ਹੈ, ਨਾ ਉਹ ਕੋਈ ਰੋਜ਼ੀ ਰੋਟੀ ਦੀ ਫਿਕਰ ਹੈ, ਬਾਲ ਧੱਕੇ ਖਾਂਦੇ ਵਧਣ, ਬੀਵੀ ਮਜਬੂਰ ਹੈ, ਘਰ ਵਿੱਚ ਰਾਸ਼ਨ ਪਾਣੀ ਕਹਿਣੀ, ਉਹ ਕਬੂਤਰਾਂ ਨਾਲ ਖੜਾ ਹੈ ਪਰ ਸਾਹਮਣੇ ਨਾਲ ਆ, ਵਜ੍ਹਾ ਕਿਆ ਹੈ? ਉਹਦੀ ਲਗਾਓ ਕਬੂਤਰਾਂ ਨਾਲ ਜੋ ਥੀ ਗਈ ਹੈ, ਉਹ ਜਿੱਥੇ ਬਾਸੀ ਉਹ ਗਾਲ ਕਬੂਤਰਾਂ ਦੀ ਕਰੇ ਥੀ, ਉਹ ਕਿਹੜੋ ਨਸਲਾਂ ਸਾਰੀਆਂ ਕਬੂਤਰੀਆਂ ਦੀ ਪੁੱਛ ਗਿਨੋ, ਉਹ ਜਿੱਦਣ ਕੋਲ ਕਬੂਤਰ ਜੰਮੇ ਨੂੰ ਸਾਰੀ ਹਿਸਟਰੀ ਦਾ ਪਤਾ ਉਹ ਸੀ, ਤੇ ਜਿੱਦਣ ਤੂੰ ਕਬੂਤਰ ਬਣੇ ਉਹ ਸਾਰਿਆਂ ਦੇ ਨਾਂ ਦੱਸੇ ਸੀ, ਔਰ ਬੜੀ ਦਰਾਬੇ ਵਾਲਾ ਠਾਠ ਬਾਠ ਨਾਲ ਦੱਸੇ ਸੀ ਵੀ ਜਿਤਨੀਆਂ ਨਸਲਾਂ ਬਣੀਆਂ ਜਾਣਦਾ ਹੀ ਮੈਂ ਵੀ ਆ, ਕੋਈ ਜਾਣਦਾ ਹੀ ਕਹਿਣੀ, ਔਰ ਸਾਰਿਆਂ ਤੋਂ ਕੀਮਤੀ ਮੇਰੇ ਕੋਲ ਹਨ। ਔਰ ਇਵੇਂ ਕਈ ਦੇ ਆਪਣੇ ਚੱਕ ਵਿੱਚ ਡਾਂਦਾ ਵਾਲਾ ਬੜਾ ਚੱਕ ਕਰ ਰਿਹਾ, ਬੜਾ ਚੱਕ ਕੇ ਡਾਂਦਾ ਵਾਲਾ ਮਸ਼ਹੂਰ ਥੀ ਗਿਆ ਆਈ, ਤੇ ਉਹ ਪਿਆਰ ਡਾਂਦਾ ਵਾਲਾ ਆਈ ਤੇ ਲੋਕ ਸਾਰੇ ਡਾਂਦਾ ਦੇ ਪਿੱਛੋਂ ਹਨ। ਮੈਂ ਕਿਹਾ ਵੀ ਹੁਣ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਇਹਨਾਂ ਦਾ ਇਸ਼ਕ ਤੇ ਲਗਾਓ ਡਾਂਦਾ ਨਾਲ ਚੱਲਦਾ ਪਈਏ, ਚਲੋ ਉਹ ਹੁਣ ਰੁਕ ਗਿਆ, ਬਲਕ ਬੀਆ ਕੁੱਕਣ ਵਾਲਾ ਸ਼ੁਰੂ ਥੀ ਗਿਆ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਇਹਨੇ ਭੋਰੇ ਕੰਮਾਂ ਕੋਲੋਂ ਸਭ ਨੂੰ ਮਹਿਫੂਜ਼ ਰੱਖੇ, ਇਹ ਇਸ਼ਕ ਹੈ ਜਿਹੜਾ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦਾ ਇਸ਼ਕ, ਹਜ਼ੂਰ ਦੀ ਮੁਹੱਬਤ ਵਾਲਾ ਇਸ਼ਕ, ਨਬੀ ਦੇ ਜ਼ਿਕਰ ਵਾਲਾ ਇਸ਼ਕ, ਤੇ ਇਹ ਵੀ ਅੱਲਾਹ ਕਰੇ ਸਾਡਾ ਇਸ਼ਕ ਮਸੀਤ ਨਾਲ ਵੀ ਮੈਂ ਲੱਗ ਪਵੇ, ਹਜ਼ੂਰ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰੂੰ ਤੇ ਇੱਕ ਸਾਲ ਪੂਰਾ ਅਸਾਂ ਮਸੀਤ ਚ ਨਾ ਵੜੂ, ਮਹਿਸੂਸ ਨਹੀਂ ਕਰਨਾ, ਕਹਿੰਦੀ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਨਾਂ ਨਹੀਂ ਗਿਣਦਾ ਪਿਆ, ਮੈਂ ਗਾਲ
میں حق گال کریں دا پیا اچھا مدینے والا راہ دی تاں تھی سی تو میلاد وی کر پنج ٹائم سجدہ وی دے حضور دا اے وی تے فرمان ہے نبی سید دے فرمان ہے قرۃ عین فی الصلاۃ میرے سونے مدینے والے فرمایا نماز میں محمد دی اکھی دی ٹھنڈک ہے بولو چا سبحان اللہ دا کو نبی سونے نبی دے فرمان تے تو سبحان اللہ بندی ہے نا کہ نہیں بندی قرۃ عین فی الصلاۃ جنا کوئی سرکار دا امتی نماز نہیں پڑھدا نا بھاوے میلاد کر باندے میلاد دا ثواب الگ ہے اے میلاد والا تے بہو اچھا تے سونا عمل ہے نا نبی سیں دا ذکر کرو اے تے ڈیری پج ویندی اے جڑی پنج ٹائم والی ڈیری اے نبی سیں دی بارگاہ دے وچ پجدی اے جو تر امتی سونے نماز نہیں پڑھی نبی سیں دے دل تے کیا گزردی اے تک پتہ اے پنج ٹائم نماز دی بھی کوشش میں واسطے کہنا اگر سنی مکمل طور تے با عمل بن ونجے نا ہر سنی اللہ دا ولی بن ونجے بے عملی آلی کمزوری ختم تو چا کر کوئی تیرا سامنا نہیں کر سکتا کوئی تیرا مقابلہ نہیں کر سکتا کیوں تیرے عقیدے وچ اللہ نے حسن اتنا رکھ دیتا ہے جن دے وچ مصطفیٰ کریم دا پیار ہے حضور دی اہل بیت اطہار دا پیار ہے سونے نبی دے جاراں دا پیار ہے نبی دے وفاداراں دا پیار ہے تمام اولیاء اللہ دا پیار ہے ای تو بیا سونا عقیدہ کیڑا ہوندے جڑے عقیدے وچ داتا علی حجویری ہوگی جن دے عقیدے وچ معین الدین چشتی اجمیری ہوگی جن دے عقیدے وچ بہاؤالدین زکریا ملتانی ہوگی جن دے عقیدے دے اندر شہباز قمر حضرت سخی شہباز لال شہباز کلندر ہو حضرت سخی سلطان باہو رحمت اللہ تعالی علیہ ہو بیا تے کو عقیدہ کیڑا چاہیے ہے اللہ والے بھی سارے تیری جماعت وچ حضرت سلطان العارفین سلطان باہو رحمت اللہ تعالی فرمیندن کی ہویا ہرگز دور نہ تھی وے ہوں سو کہاں تے میرا مرشد وسدا تے مینوں وچ حضور دسی وے ہوں جتا تری عشق دی رتی تے او بنا شراب نام فقیر تنا دا باہو تے قبر جنا دی جیوے پیار ہے تو میں ولیاں دے سلطان دا کلام پیش کیتا ہے اللہ میرا میری حاضری چند مرلوزات اپنی بارگاہ دے وچ قبول فرماوے اللہ تبارک و تعالی میرا سبق سنایا میرے برادر مکرم دی خدمت وچ قبول فرماوے اللہ کریم اساں سارے کو پنج وقت نمازی بناوے سجنوں اپنی مسجداں غیر آباد نہیں دی توجہ فرماؤ توجہ وما علی الا البلاغ المبین شمسی صاحب اپنی حاضری پیش کریں دن حافظ فلک شیر شمسی صاحب سارے حضرات بسم اللہ نعرہ تکبیر نعرہ رسالت اونچی لاؤ میرے ویر نعرہ تکبیر
نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ محترم بھائی فلک شیر صاحب شمسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں تھوڑی دیر مختصر حاضری پیش کرنی ہے، قاری صاحب روحانیت پڑھ دیتے ہیں کیونکہ برہان العاشقین دا کلام پڑھے نے تے تو کوئی نہیں نیا کہ پتو سا کو پیسے ٹھیک ہے۔ الحمدللہ میں جے نالائق بندہ، میں منبر رسول دے گڑا، اے پنجویں حاضری ہے۔ مستری صاحب بار بار اصرار کیتے تے قاری صاحب نال میں کو محبت ہے، علامہ قاری عبدالوفاد سیدی صاحب نال محبت ہی ہے۔ جو مولوی بڑا اوکھا منے نے مولویوں کو، لیکن جڑے ویلے خطاب کرے نے کہ ویلے نیٹ دے سننے اکھیں جو ہنجو آوے نے، او بندہ چاہ سال ہے جڑا حضور دے نام دے آنسو کڈوا گئے۔ اساں ہے تے بعد عمل جویں کر سی بات بیٹھے ہیں، ساری مسجد آباد کہنی۔ اللہ ہی کو سلامت رکھے، اللہ کرے میں ہر سال مدینے بندے نہ ملے، ہن ساڈے واسطے دعا منگی آویں تاکہ اسیں پاسپورٹ بنوایا ہوئے تے حضور دا بلاوا آوے۔ تے تو مستری صاحباں نی وے اللہ تو کو سلامت رکھے۔ میں پچھلی جمعہ رات ہی تہاڈے کول ہم کوئی لوگ بیٹھے ہوئے سن، لیکن میں تو کوئی عرض کیتا ہی سا کو کچھ نہ تک جو حضور دے پیار دے حوالے نال سبحان اللہ ضرور دیتا کرو، کیونکہ اپا نبی سہی دے کمی ہیں، جے کو ملا ملا در زہرا تو اے۔ ایک دفعہ درود شریف پڑھو پتہ لگ وے۔ صلاۃ و سلام علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ۔ بالکل انشاءاللہ میں مختصر، کیونکہ قاری صاحب دا میں شہدائیاں اے وی قاری صاحب دا حسن زن نے جو میرا نعرہ مروائے نے، میں سویں لکھاں شمسی فتح پکی دے ودن، اے حضور دا نعرہ یا مرشد دی دعا ہے۔ ذکر محمد عربی دا کر، ذکر محمد عربی دا کر، ذکر مدینے والے دا کر، ذکر زہرا دے بابے دا کر، ذکر ولیر دے زلفا والے دا کر، ذکر والا نینن والے دا کر، ذکر محمد عربی دا ذکر سجا تو اسبو سے، اے نام محمد من مولا اج اکھی دلا تو وصفو سے، کوئی اوکھا ویلا آوے اند یاد کر تو وصفو سے، اے ہاتھر سے سانا سیدا جشن منا تو وصفو سے، اتھے ونی آنکھیں کوئی پاکستان چرو دا ایک گال آسانی چول دے وے، اے فرض سنیہا تیرے دے پے جالی دے کول دے وے، آنکھ دکھا کوئی رو دا او کوئی گال آسانی چول دے وے، اج دل منگ دے میری جند چاہیے محمد قدمے چھپ